tout le monde, me revoilà dans une nouvelle vidéo. J'espère que vous portez bien, que tout va bien pour vous. Alors, comme vous le voyez aujourd'hui, on a une nouvelle séance d'exercice écrit, une vidéo spéciale exercice écrit, unité 6, semaine 1, la page 168, صفحة 168 تاع l'oasis des mots. إذا غنبدا l'exercice numéro 1, j'écris les mots qui manquent. On a à pied, du train, voiture, le bateau. إذا غنغسل من الفراغات بهاد الكلمات اللي عندي بالأحمر. عندي أبيي على الأرجل مشيا، دو تران من القطار، فواتور سيارة، لو باتو والباخرة كلكم تعرفوها. Alors, nous traversons la forêt. تنقطعوا الغابة. إذا باش نقطعوا الغابة بالباطو ميمكنش، بفواتور لا ما تدخلش، تران ما كاينش. إذا أبيي على الأرجل راجلين. إذا جيكري أبيي. Nous traversons la forêt à pied. L'homme conduit une voiture. سيارة. Une voiture. Alors l'homme conduit une voiture. Je regarde par la fenêtre les arbres. Alors مناش من الشجم تنشوف من الشجم ديالاش الشجر. غنشوفهم من الشجم ديال دو تران. من الشجم ديال تران اش تنشوف الشجر. جليس سور لو، شكون اللي يدير يدوز فوق الماء؟ هو لو باتو، الباخرة، لو باتو. فوالا. ندوزو l'exercice numéro 2. Alors, nous traversons la forêt à pied. L'homme conduit une voiture. Je regarde par la fenêtre du train les arbres. Le bateau glisse sur l'eau. Deuxième exercice numéro 3. Je mets en ordre les lettres des mots de moyens de transport et je les écris. Alors, كلهم هادو les moyens de transport. عقلتو قلت لكم les moyens de transport هو وسائل النقل. إذا هادو الكلمات مخربقين تاع وسائل النقل خصني نرتبهم ونكتبهم. alors إلا شفتو عندنا tu voir شتو غتكون هادي tu voir هي voiture، هي السيارة. هاني رتبتها لكم voiture السيارة. شتو عندنا avion شتو غتكون اش وسيلة نقل؟ avion طيارة. avion صح. عندنا ان شنو الوسيلة النقل؟ هو لو تران، القطار، تران. شتو عندنا كاروتو، شنو غيكون؟ هو لوتوكار، الكار، لوتوكار، اوتوكار. هنا عندكم كسيتا، شنو هو تاكسي، كلكم تنعرفوه تاكسي. وهنا عندنا توبة، سهلة هادي، شنو هي؟ باطو، والباطو باطو. إذا نعاود نقراهم لكم voiture, avion, train, autocar, taxi, bateau. Deuxième exercice numéro 3. Je mets en ordre les phrases et je les écris. Alors عندنا الكلمات كيف موالفين ما مقادينش وغادي نرتبهم. Du Maroc au sud nous allons. Maroc المغرب، au sud جنوب nous allons. alors غنقولوا غنمشيو. Nous allons au sud du Maroc. غنمشيو لجنوب المغرب. Je reprends. Nous allons au sud du Maroc. Nous allons au sud du Maroc. نكتبها لكم. سمحوا لي على الخط ديالي ما تنكونش مقاده، كاميرا قدامي. Nous allons au sud. Nous allons au sud. غنمشيو للجنوب، جنوب sud du Maroc. Nous allons au sud du Maroc. ننساش نقطة.
Deuxième, on a par train, voyager, j'adore. بالقطار سافر, j'adore. عزيز عليا. Alors chantez, j'adore voyager par train. عزيز عليا نسافر بالقطار. J'adore voyager par train. هيا. J'adore voyager. J'adore voyager par train. J'adore voyager par train. Une très belle الصاورة ville et زوينة بزاف الصويرة مدينة et alors شنقول شكون هي اللي زوينة الصاورة et une très belle ville الصاورة مدينة جميلة هانتوما الصاورة et une très belle ville الصاورة et une très belle ville اكتبها الصاورة et une très belle ville. هيا نكتبها لكم هنا لتحت جميلة مدينة جميلة صويرة. الجزء الأخرى la Médina j'ai visité de Fès. مدينة زرت فاس ديال فاس. alors اش غنقولوا j'ai visité la Médina de Fès. زرت مدينة de Fès مدينة ديالها يعني الوسط ديالها. j'ai visité la Médina de Fès. j'ai visité la Médina de Fès. نكتبها j'ai visité la Médina de Fès. J'ai visité la Médina de Fès. Voilà. دوك l'exercice numéro 4. نتمنى انكم كلشي واضح لكم وباين. اي تساؤل يمكن لكم تخلوه ليا في كومونتير نجاوبكم عليه. Alors 4, je trouve les mots de la liste et je les entoure dans la grille. Alors عندكم هاد الكلمات كاينين في هاد الشبكه خصكم تقلبوا عليهم او اون لي زونتور ندوروا عليهم. نقراو بعد الكلمات. عندنا فيلاج تاكسي فواياج اوتو بلاج تران. اذا غنبداو بالاول فيلاج نقلبوا فين هي فيلاج. ها هي ندور عليها فيلاج. شفتوا ها هي الاولى لقيتها. نقلب على تاكسي نقلب على تا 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 تا. ها هي نشوف ها هي كاينه تي ا ما كايناش باش نكمل. ها هي تاكسي. شفتوا ندور عليها تاكسي. شفتوا شطب عليها. فواياج ها هي فواياج كبيره هي الاولى فواياج ندور عليها. كاينه اوتو هي نقلب عليها اوتو. فين هي اوتو؟ ها هي اوتو دور عليها. شفتوا بلاج ها هي بلاج بلاج دور عليها. بقات ليا تخا ها هي تخا ندور عليها. وهاني صيبتهم كاملين. بقى لكم هنا الديكتي دائما تتبقى بالنسبه للاستاذ ولا الاستاذه الا غتعطيها في القسم ديالها هي اللي غدير لكم الديكتي غتعطيكم لا بريباراسيون من بعد غادي دير لكم الديكتي. alors juste sur ce j'espère que vous avez bien suivi. نتمنى انكم استفدتوا. اي ملاحظه يمكن لكم تخلوها ليا. alors sur ce je vous laisse à bientôt inchallah pour une autre vidéo.